السلام عليكم يا اخوان الطلبه، ان شاء الله بحول الله غادي نحاولوا اننا نكملوا هاد البارتي الثانيه ديال التيتورا ديال الماكرو ايكونومي كتقوم بها الكليه متعدده التخصصات تبدل. دونك ان شاء الله بحول الله غادي نتعرفوا على الباقي في الكور ديال اللي حط لكم مسيو بيغريسن. لاني 2011 2012 عندنا فيها البي اي بي غيال. دونك لاني 2011 650 البي اي بي غيال بور لاني 2012. دونك هنا غادي نحسبوا لو تو دو كروسون 2012 2011، يعني à l'instant taux de croissance t sur t moins 1 égale PIB réel à l'instant t. donc هي فاش كاينين هي 2012 ناقص PIB réel à l'instant t moins 1 sur PIB réel à l'instant t moins 1 fois 100 اللي égal 800 قلنا ناقص 650 sur 650 fois 100 égale égale 23,08%. Donc هذا هو l'exemple اللي حسبنا به le taux de croissance selon le premier tableau. Donc d'abord بغينا نهضروا على la mesure de l'inflation. Donc l'inflation est définie comme étant l'augmentation générale et durable du niveau général des prix. L'inflation هو واحد l'augmentation كنعرفوا بواحد l'augmentation générale et durable ديال النيفو جينيرال دو بري. Le taux d'inflation, le taux d'inflation est évalué comme la variation du niveau général du prix d'une période t-1 à une période t. يعني le taux d'inflation il محسوب كنديروا la variation ديال le niveau général du prix d'une période t-1 à une période t. Le plus souvent on la mesure à l'aide de la variation de deux instruments suivants. يمكن نحسبوه بواحد الطريقة أخرى، يعني كنعتمدو على دو انسترومون سوا لو ديفلاتور دو بي اي بي et l'indice de prix à la consommation. Donc le déflateur de PIB pour calculer le taux d'inflation باش نحسبو le taux d'inflation انطلاقا من الديفلاتور on calcule le taux de variation des déflateurs des PIB entre deux périodes successives. دونك كنحسبوا هاد الديفلاتور ديال مثلا واحد لانستون تي ناقص ديفلاتور على لانستون تي موان 1 سيغ ديفلاتور على لانستون تي موان 1 فوا 100. هذا هو لو تو دانفلاسيون بالاعتماد على لو ديفلاتور. دوزيام l'indice des prix à la consommation. Donc هذا l'indice خصنا نعرفوا شنو هو. c'est un indice est destiné à mesurer la manière correcte l'évolution du coût de la vie. donc هذا كيدير لنا لا ميزير ديال هذاك لو كو دو لا في. donc بحال شحال كتقام علينا سميتو لا في. donc en tant qu'indicateur économique il mesure l'évolution des prix d'un panier de biens et services acquis par les ménages et représentatif de leur habitude de consommation. دونك هو كيعتمد على الانديس بري على كونسوماسيون، كيعتمد على واحد الباني واحد السله تقريبا. هذيك القفه اللي كان مثلا كنجيبو بها كنتغداو بها. دونك هذاك الباني كنديروا لا ميزير ديال لي بري ديال هذوك لي بيان اللي كنشروهم ديما كيتعاودوا بري على لا كونسوماسيون. لونسومبل دي بري كورون يعني البري ديال هذا العام مضروبه في الكونتيتي دو باز، يعني الكونتيتي دو باز اللي عندنا على البري دو باز، يعني البري دو باز اللي كنعتمدوا على واحد لاني دو باز فوا كونتيتي دو باز. دونك لو تو دانفلاسيون ايكال لانديس بري في واحد لانستون تي ناقص لانديس بري على كونستون تي على لانستون تي موان 1 على لانديس بري على لانستون تي موان 1 فوا 100. دونك هنا نحسبوا لو تو دانفلاسيون ديال 2011. دونك عندنا بري لانديس بري على لانستون تي لقينا فيه 141.66، نقصنا منه ديال العام 2010 تي موان 100% قسمنا على 2000 كذلك ديال 2010 فوا 100 لقينا 41.66. هذا هو الطو دو كرواسون. دوك بالنسبه ل 2012 نخدموا عليها ان شاء الله باش تمرنوا كيفاش يعني تحسبوا هذا الانديس بخي لا كونسوماسيون اي لو تو دانفلاسيون. دونك هذا هو الطابلو، يعني هذا هو الطابلو يعني الميم طابلو اللي شرحت لكم. نجو دابا لانديس بري اي لو ديفلاتور دي بي بي.
الطريقة هادو علاش كان على نهضروا على الانديس بري ديفلاتور دي بي اي بي، مين نعرفوا لا ديستانكسيون، يعني نعرفوا بحال اشنو هو الفرق بينهم بين l'indice prêt à la consommation et le déflateur du PIB. La différence entre l'indice prêt à la consommation et le déflateur du PIB réside dans le fait que le déflateur du PIB prend en compte le prix de tous les biens et services produits dans l'économie. Donc déflateur كياخد جميع les prix ديال les biens et services اللي كاينين في l'économie. بينما l'indice prêt à la consommation mesure uniquement les prix des biens et services اللي شراء داك le consommateur. Deuxièmement, le déflateur des PIB tient compte exclusivement des prix des biens et services produits sur le territoire national. الديفلاتور بي بي كياخد بعين الاعتبار دوك لي بيان سيرفيس اللي ينتجوا في التيريتوار ناسيونال. بينما لانديس بري لا كونسوماسيون نقدر مثلا شي واحد لو بيان اللي ما تنتجش في الناسيونال وندخلو في لانديس بري لا كونسوماسيون. تروازيامون هنا عندنا l'indice prêt à la consommation utilise un panier constant. Donc l'indice prêt à la consommation كياخد واحد الباني اللي كيبقى constant، يعني كناخد واحد الكونتيتي دو باز. tandis que le déflateur du PIB utilise des paniers variables، يعني واحد الكونتيتي اللي كورون. La préférence de l'indice prêt à la consommation dans de nombreuses études se justifie par le fait qu'il est suivi régulièrement car calculé mensuellement. Il est donc facilement disponible. Donc هذا PIB عندك l'indice prêt à la consommation كنحسبوه مونسيلمون، يعني ساهل. دونك كيكون واحد الطريقه ديال الحساب ديالو، يعني il est disponible. Par contre, le déflateur n'est souvent disponible qu'après des mois, voire une ou des années de retard, donc à cause de délais de production des comptes nationaux. Donc l'inflation par la demande. شنو هو l'inflation par la demande؟ يعني فاش كتزاد لا دوموند على شي بيان كيطلع البري ديالو. هذا هو l'inflation par la demande. L'excès de la demande sur l'offre pousse les prix à l'augmentation. Donc l'inflation par les coûts. L'augmentation des coûts se répercute sur les prix de vente car les entreprises cherchent à maintenir leur marge bénéficiaire. Donc l'inflation par les coûts، يعني فاش لي كو ديال واحد لو بيان كيكون الماتير بروميير باغ اكزومبل طالعه، فهاد لوكا يعني كيكون هذاك لو بيان يعني البري ديالو كيكون طالع، تيلكو ان ديك لي زونتربريز كيزيدوا واحد لا مارج بينيفيسير. Troisièmement, l'inflation monétaire. Toute augmentation de la masse monétaire implique une augmentation des prix. Donc فاش كتزاد القيمه ديال لا موني يعني كيزاد لو بري. لي كوز ستركتوريل. لو كوز ستركتوريل كاين هنا لو مونوبول. Donc le mouvement de concentration des entreprises. Donc le monopole يعني فاش l'entreprise كتنفلونسي على المارشي راسها، هاد لوكا كتحكم هي في لو بري، دونك تقدر تطلع البري، يعني في هاد لوكا كيكون واحد لو تيب دانفلاسيون. دوزيامون كاين عندنا لي كونفلي سوسيو. دونك لي كونفلي سوسيو تيلكو لي غريف بحال هادشي ديال الاضرابات. دونك فاش كيكونوا اضرابات لا برودكسيون كتنقص، وي كيكون عندنا واحد لوفر اللي ناقص، يعني كتكون اون جينيرال كيترتب عليه واحد لوغمونطاسيون دي بري. دونك هذا هو هذه هي لا بريزونطاسيون ديال هذا الدوزيام فيديو، وان شاء الله السيمانه المقبله ان شاء الله ندير لكم لو 3 فيديو ان شاء الله بحول الله.